دروت و درہبات منی گلیں راج، دگنیا ءِ ہرچ ہند و دمگیا جہمنند ات، وش و وشدل و وژنام بات ات۔ رمضان ماہ انت و رمضان ماہ گیشتر ما ناکو امیتان ءِ گوما گند و نند کنیں و گپ دیوان کنیں۔ ما درکپتاں ناکو امیتان ءِ دیوانجاہ ءَ شتاں کہ اودا مدامی وڑا من دیست کہ ناکو امیتان انت، بوہیر بلوچ انت و بالاچ بلوچ انت، نشتگ انت۔ دروت و درہبات ءَ رند من نشتین و ناکو امیتان ءَ من گوشت، برجان، مرچی حال انت کہ میر کینگی ءِ دکان ءِ دپا گریب مردماں، مسکیناں، درتہ پچاں کمک و مدد کننت، دبوج دئینت۔ و آئی ءِ چک حاجی یاسر ءَ اودا بازیں چیزے آتکگ و یکجا کتگ کہ گریب و مسکینانی مدد کمک کنگ بہ بی۔ ما مہتل اتیں کہ تو بیائے، کہ تو اتکگے گڑا ما شما بریں۔ ما درو ہمراہ بیتیں، اتکیں میر کینگی ءِ دکان دپا داں گندیں، ہو بازیں مہلوکے یکجاہیں، جنین، مردین، چکلک، گونڈیں چک و بازیں مردمے کار پرماتگی، لہتے چروپگے کنگیں، لہتے ہاک چست کنگیں، لہتے سنگ چست کنگیں، لہتے دار تل کنگیں۔ دگہ دگہ کاراں دزگٹاں، مدد کمک کس کنگ نہ بیگیں، اوشتاتگاں مردم۔ ما گوزاں بیتیں، اتکیں میر کینگی ءِ گوما دست و دروت بیتیں۔ او میر کینگی ءِ گوما ناکو امیتان ءَ جست کت، میر کینگی، ادا مہلوک درو یکجاہیں، ما اشکتگ مرچی تئی چک حاجی یاسر گریب مسکیناں مدد کمک کن۔ ادا و تو گریب مردماں مسکیناں کار بندگا ئے، مدد کمک و من نہ گنداں۔ گوشتی، امیتان، سرا ہوش کن، اے کہ کارایاں چروپگایاں، اے بے سجلاں، اشاں سجل نے، شناسنامہ نے، و ما اشاں مدد کمک نہ کنیں۔ ما ہماہاں مدد کمک کنیں کہ شناسنامہ و سجلے ہا کہ باندا ووٹ کہ با مارا ووٹے دات بکناں۔ اشاں کہ ووٹی امید نے، ما وتی مدد کمکاں اے بے حیراں بکنیں۔ من ہمے ہبرا ما ہوں حیران بیتاں و ناکو امیتان، ناکو امیتان ءَ دیم پہ میر کینگی ءَ کت، گوشتی، بژن میر کینگی، صد بژن۔ ہنچو مال دنیا تو یکجاہ کتا تئی چکا و تو کمبہت اشاں قبرا برے گوں، اشاں گریب مسکین و محتاجاں کہ ضرورت نے پہ دبوجی واسطہ مرچی تو لوٹائینتگاں چو ہریگا کارے بندے کہ اشاں سجل نے۔ او میر کینگی، اے کاراں مکن۔ ہمے زر و مال و ہمے ہزگاری ءَ مرچی ترا چو گروناک ترینتگ کہ تو مردماں مان نیارے، حساب نہ کنے، تئی راجاں، تئی براتاں، تئی کساں، اے درو آ نیمگا جنگا گپتگاں، مشکلیں وہدی ءَ دوچاراں، پہ بزگی اتکگاں تئی گورا تئی میاراں۔ اشانی مدد کمک ءَ جہندم، اشاں بے سجل گوشئے و اے دابا کار بندے، توہین کنے۔ میر کینگی، ہمے زر و مال ءَ ترا چہ پیسر ہوں بازیں مردمے گروناک کتا بیتا کہ آہاں چہ لہتی ءِ نام اشاں، یکے بیتا فرعون، یکے بیتا شداد، یکے بیتا نمرود، یکے بیتا ہامان۔ اشاں درستاں ہمے زر و مال و ہزگاری ءَ ہنچو گروناک ترینتگاں کہ وتی وہدے گوشتگ کہ مارا بگوشے ما ہدائیں۔ ہمے زر و مال ءَ مرچی ترا ہوں انچو گروناک کتا کہ تو اشاں وتی برات نہ کنے۔ اشاں ہما مدد کمک کہ ترا اللہ ءِ ناما کنگی گے، اشاں نہ کنے کہ اشاں سجل نے۔ بژن پہ تئی گامیشی سر و جونا۔ بژن۔ ہمیچو گندے کہ تئی جندا، تئی جانا گندے، ہمیچو گوشت پرے، ہمیچو عقل و زانگ و مجگ ہوں ترا بیتے۔ بژنے شمارا، صد بژنے۔ او بزگاں، او مسکیناں، ادا شمارا ہچ کٹو نہ داں۔ اے شمارا چو ہریگا کار بندی، او شمے وہد زوال بی، اے شمارا ہچ نہ داں۔ ہمے گپ کتنت و ناکو امیتانا وتی ارس پہک کتنت۔ ما کہ رہادگ بیتیں دیم پہ وتی لوگا، ما چارے سرجمیں مردم مئے ہمراہیا پیداک انت و میر کینگی تہنا پش کپتگ۔ کوہاں خدا ساہگ بکنت، ضرورت و گٹاں اللہ گشاد بکنت و مشکل و اڑ و جنجالانی پہمینوکی اللہ بلوچ راج ء بدنت۔ وش و وشدل باتے، اللہ میارت۔